آواران ءِ دمگ جھاؤ ءِ سیڑ کور ءَ طوفانی ہورانی سبب ءَ گاڑی آپ ءَ برتگ، چریشی سبب ءَ چک ءُ زالبول ءَ ہوار ہشت مردم بیران بوتگ، یک چکے انگت ءَ بیگواہیں۔ بیران بوتگیں مردمانی سیادی چہ سوراب ءَ گوشگ بوگ ءَ انت۔ حق دو تحریک ءِ چیئرمین حسین واڈیلہ ءَ گوشتگ کہ بیگواہیں ماہل بلوچ ءِ بازیابی کنوکیں گورنری قبول کتگ ءُ بی این پی قومی پرستی ءِ نام ءِ سرا بلیک میلنگ کنگ ءَ انت۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان اسلام آباد ءَ روگ ءَ کمے پیسر لاہور ءَ زمان پارک عمران خان ءِ لوگ ءِ سرا آپریشن بندات کتگ۔ پی ٹی I ءِ کارکنانی تمبو دور کنگ بوتگ ءُ اے دمگ ءَ انٹرنیٹ ہم بند کنگ بوتگ۔ پولیس ءِ نیمگ ءَ قیدیانی گاڑی ءُ واٹر کین ہم زمان پارک ءَ سر کتگ۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ سرکار منا دزگیر کنگ لوٹاں اور پولیس منی لوگ ءَ سر بوتگ۔ بشرا بی بی لوگ ءَ ایوک ءَ ءُ منی درستیں مقدمہ منا ضمانت رستگ، بلے اشی ءَ ابید پی ڈی ایم سرکار منا دزگیر کنگ لوٹیت۔ مسلم لیگ نون ءِ سیکرٹری جنرل ءُ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ عمران خان ہستیں ویلانی ذمہ وار وت ایں، آمید گس آئی ءَ طلب کنگ ءَ ءُ آئی ءَ پیش بوگ ءَ نہ انت۔ عمران خان اگاں مارا دزگیر کنگ بوتیں، ما پیسرا دزگیر کتگ ات ءُ ما بیرگری ءِ سیاست ءِ سرا بیسہ نہ داریں۔ آئی جی اسلام آباد ناصر اکبر ءَ گوشتگ کہ مئے مول ءُ مراد عمران خان ءِ کاروان ءِ دارگ نہ انت، آئی ءَ سیکیورٹی دئیگ انت۔ ما لوٹیں کہ سیکیورٹی ءِ جوانیں گامگیج زورگ بہ بیت ءُ مہلوک ءَ ہچ وڑیں جنجال پیش مئیت۔ جے یو آئی ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ امریکہ ءِ پیسریگیں سفیر زلمے خلیل زاد ءَ چیریں تر ءُ تاب کتگ ءُ گوں عمران خان ءَ گند ءُ نند کتگ۔ عمران خان ءِ کارکناں دیم ءَ کنگ ءَ ءُ وت قانون ءِ دیمپانی کنگ ءَ نہ انت۔ لاہور ءَ یک مردمے سبب ءَ نوں نوگو ایریا جوڑ بوتگ۔ آ ہچ آمید گس ءَ پیش بوگ ءَ نہ انت ءُ آئی ءَ آمید گس ءِ قانون کلاگ جوڑ کتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون اسد عمر ءَ گوشتگ کہ اسلام آباد وار زون ءَ بدل کنگ بوتگ۔ انچو لگی کہ مزنیں ناشرکار اسلام آباد ءَ آہگ ءَ انت۔ چاریں نیمگ ءَ آمید گسانی راہ بند کنگ بوتگ ءُ ہماہانی نام آمید گسی لڑ ءَ ہوار انت، آ ہم روگ ءَ دارگ بوگ ءَ انت۔ ہزانگ ءِ بنجاہی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ پاکستان ءَ چین ءِ نیمگ ءَ 50 کروڑ ڈالر رستگ، چین ءِ نیمگ ءَ دست کپتگیں زراں زر مبادلہ ءِ گہتر بیت۔ چین ءِ بینک ءَ چہ دگہ 30 کروڑ ڈالر وام رسگ ءِ سرا پیش رفت برجاہ انت۔ جماعت اسلامی کراچی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ معطل بوتگیں 11 سیٹانی شیڈیول ءِ جار جنگ کراچی ءِ مہلوک ءِ سوبمندی انت۔ 11 سیٹانی سرا گچین کاری 11 اپریل ءَ 27 رمضان المبارک ءَ باں۔ آئی جی سندھ غلام نبی میمن ءَ گوشتگ کہ مجرم ءُ ناشرکارانی مخالفت چاگرد ءَ کنگی انت۔ انچیں تاثرے دئیگ بوگ ءَ انت کہ کراچی شہر ءَ ایمنی نیست ءُ یک پندلے درچ ءَ کراچی ءَ منفی تاثر دئیگ بوگ ءَ انت۔